مزن وزیر عمران خان ءَ تیل ءِ نیاد ءَ 1 لیٹر ءِ سرا 10 کلدار کم کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ داں آؤکیں بجٹ ءَ تیل، گیس ءُ لین ءِ نیاد ءَ گیشی کنگ نہ بیت۔ لین ءِ 1 یونٹ ءِ سرا 5 کلدار کم کنگ بوتگ۔ I T ءِ پڑ ءَ 100 درسد ٹیکس ءِ چھوٹ دئیگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ جاک ءُ سلوات کنگ بوہگ ءَ انت کہ ما رسانکدرانی سرا بندش جتگ۔ رسانکدر ءِ 70 درسد ہال مئے ہلاف ءَ۔ مئے سرکار ءَ میڈیا ہمینچو وتواک کتگ کہ ہچ سرکار ءَ نہ کتگ۔ اے قانون 2016 ءَ جوڑ کنگ بوتگ۔ رسانکدر ءَ در ملک ءَ مزن وزیر ہم بخشتگ اناں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ ءَ امریکہ ءِ ہمراہداری کنگ ردیں فیصلہ یے بوتگ۔ 9/11 ءِ ارش ءَ یک پاکستانی ہم ہوار نہ بوتگ۔ مشرف ءِ دور ءَ ڈرون ءِ ارش بندات کنگ بوتگ ءُ ناشرکاری ءِ ہلاف ءَ 80,000 پاکستانی کشگ بوتگ ءُ 150 ارب ڈالر ءِ تاوان بوتگ۔ مزن وزیر عمران خان ءُ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ملکی تہی ءُ دری سیکیورٹی جاورحالانی سرا گپ ءُ تران بوتگ۔ پاکستان فوج ءِ پیشہ ورانہ کارانی سرا ہم ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مزن وزیر اسمبلی ءَ بپروشیت ءُ نوکیں گچینکاری بکنائینی۔ مئے لانگ مارچ ءِ دومی روچے کہ بنی گالہ ءَ جاک ءُ سلواتی۔ ما ملک ءُ مہلوک ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ما گاڑیانی سرا مارچ کنگ ءَ آں، سرکاری گاڑی نیاں۔ عمران خان ءُ آصف علی زرداری مناظرہ بکناں کہ پاکستان تحریک انصاف 2023 ءَ سندھ سرکار جوڑ کاں۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءَ گران بہائی یکشل ءَ گیش بوان انت، سرکار ءَ گوں مہلوک ءَ کار نیست انت۔ ملک ءِ وام دو سری بوتگ ءُ مزن وزیر ءُ چیئرمین نیب بگوشاں کہ چنچو سیاسی سروک بیرگری ءِ نشانگ جوڑ کنگ بوتگ انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوں کاف لیگ ءِ صدر شجاعت حسین ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی جاورحال ءُ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ شور ءُ صلاح کنگ بوتگ۔ سراج الحق ءَ چوہدری شجاعت حسین ءِ حال پرسی ہم کتگ۔ چوہدری شجاعت حسین ءَ گوشتگ کہ سیاست وتی جاگہ ءَ، بلے نیزگاریں مردمانی ہیال دارگی انت۔ گران بہائی ءِ حد ءَ گیش۔ سراج الحق ءَ گوشتگ کہ مہلوک ءِ واب چہ پاد کنگ ءِ ہاترا 101 روچانی ننداک ءِ پروگرام بندات کتگ۔ سرجمیں ملک ءَ شب معراج گوں ہاسیں مذہبی شان ءُ شرف ءَ دارگ بوگ ءَ انت۔ شب معراج النبی ءِ درگت ءَ مہلوک ءِ لوگ ءَ ہاسیں عبادت ءُ مسیتاں ذکر اذکار ءُ وزبت وانی ءِ دیوان ءُ مجلس سبائینتگ کہ ایشانی تہا علماء کرام معجزہ معراج شریف ءِ واقعات ءُ فضیلت ءِ سرا چمشانک دیاں۔ نیپرا ءِ ماہانہ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ جنوری ءِ واستہ لین ءِ نہاد ءَ 5 کلدار 94 پیسہ 1 یونٹ ءِ سرا گیشی ءِ منظوری۔ چریشی ءَ پد مہلوک ءِ سرا 50 ارب کلدار ءِ گرانی بارے لڈگ بیت۔ نیپرا ءِ حکام ءِ ردا جنوری ءَ ایل این جی ءِ کمی ءِ سبب ءَ لین ءِ نظام ءِ سرا 7 ارب 74 کروڑ کلدار ءِ گیشی بوتگ۔ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں نون لیگ ءِ صدر شہباز شریف ءَ ٹیلی فونک رابطہ۔ دوئیں سروک ءَ استیں جاورانی سرا گپ ءُ تران کتگ ءُ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ قانونی ءُ آئینی معاملہانی سرا تفاق کتگ۔ ایم کیو ایم ءِ کنوینر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ جمہوریت ءِ تقاضا انت کہ ہر کسی گورا مینڈیٹ است، واک ءُ اختیار ہمایانی بہ بی۔ سرکار ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد کجام نیمگ ءَ اوشتاتگ انت، انگہ زانگ نہ بی۔ مئے گورا بازیں آپشن موجود انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان یونین آف جرنلسٹ ءُ بلوچستان بار کونسل ءِ نیمگ ءَ پیکا آرڈیننس ءِ نیمگ ءَ آئینی درخواست ءِ گوشدارگ۔ پیکا آرڈیننس ءَ کالعدم قرار دیگ ءِ واستہ درخواست گوشدارگ ءِ قابل قرار دیگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ اٹارنی جنرل ءَ نوٹس داتگ۔ درخواست گزار بلوچستان بار کونسل ءِ باسک راہب بلیدی ایڈووکیٹ ءَ گوشتگ کہ اے سیاہیں قانون ءَ ہچ وڑیں نہ منیں، اے رنگیں آرڈیننس ءِ شنگ کنگ رسانکدر ءِ توار گٹگیر کنگ ءَ۔ ایوک ءَ احوالکارانی جیڑہ نہ انت، سیاسی گل، وکیل، سول سوسائٹی ءِ ہم جیڑہ انت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا کیسانی شرح 6.2 درسد ریکارڈ کنگ بوتگ، 20 نادراہ بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 856 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,178 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,09,360 ءَ سر بوتگ۔